السلام علیکم بھراوو، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ خوش ہو؟ خیریت ہے؟ بھراوو، اڄ تہاکوں سئیں اللہ پاک دے سوہݨے سوہݨے رنگ ݙکھیندوں سئیں۔ تے اساں دوستیں دے نال آئے ودوں اتھائیں اپرا رحیم یار خان دی ہک سوہݨی جئی وستی دے وچ، جتھاں سوہݨے سوہݨے اللہ سئیں دے پھل فروٹ پودے لڳے ہوئے ہن سئیں۔ تے اساں اے ہک دوست دی دعوت تے ہیسے۔ تے اے دوست دا ناں عاقب ہے تے جٹ برادری نال تعلق رکھیندن سئیں۔ ساکوں سپیشلی دوستیں کوں دعوت ݙتی ہے نے کہ اتھائیں آؤ تے اے گریپ فروٹ ہک پھل ہے سوہݨا، تے اے تساں انہیں دی دعوت ݙتی ہے نے، اے تہاکوں ݙکھیندے ڄلوں۔ اے ہوں شاید گریپ فروٹ دا پودا ہے، اے سامݨے سئیں لڳے پئے نے گریپ فروٹ۔ بڑے ہی لذیذ، تازے، کھاؤ تاں مزہ ݙیندن۔ اے کھادے سے سئیں، بڑی چس آئی ہے دوستیں نال ٻہہ تے سوہݨے سوہݨے ماحول دے وچ، ٻہوں مزیدار ہن سئیں۔ اے سئیں خصوصی طور تے تہاکوں ݙسیندا ڄلاں، اے جیڑھے فروٹ ہے، اے خصوصی طور تے اپݨا کولیسٹرول کوں گھٹ کرݨ کیتے استعمال کیتا ویندے۔ جیویں اپݨا لوگ جیڑھے زیادہ موٹے ہوندن یا جنہیں دا وزن زیادہ ودھ ویندے، او آہدن سئیں اساں اپݨا وزن گھٹ کرݨا چاہندوں یا ساکوں دل دے بیماریاں نہ لڳن، تاں او لوگ زیادہ استعمال کرن تاکہ انہیں کوں افاقہ پہنچے۔ ٹھیک ہے نا سئیں؟ اے سئیں سوہݨے سوہݨے وستی دے رنگ ہن سئیں۔ او سامݨے ٹرالی ہک پھسی کھڑی ہے وے تے سامݨے داݨے لݙیندے پن۔ اے سوہݨے سوہݨے سامݨے کماد دی فصل تھئی پئی ہے سئیں۔ سارے وراٹھیاں تے ماحول بݨیا پئے۔ سامݨے سئیں سائیکل والا کھڑے وے تے وستی دا سوہݨا سوہݨا خوبصورت ماحول تے بہترین ماحول ہے سئیں۔ اتھائیں سئیں مختلف پھل فروٹیں دے پودے لڳے پن، تہاکوں سارے میں ݙکھیندا۔ تے بہترین سئیں ماحول ہے۔ اے سئیں سامݨے، اے سئیں امب دا پودا ہے وے۔ اے میکوں خود وی پتہ کائنی کیہدا پودا ہے۔ کئی بھرا کوں پتہ ہووے تاں اے ݙسیسی اے کیہڑی شے دا پودا ہے۔ سامݨے سئیں ٻیر لڳی پئی ہے، اے امرود دا ہے۔ امرود دا سئیں میں پڑھیے می، امرود دے جیڑھے پتے ہن، اوندی اگر قہوہ استعمال کیتا ونڄے تاں شوگر کوں کافی فائدہ پہنچدے، یعنی شوگر کنٹرول اچ رہ ویندی ہے۔ تے چار پنج پتے بندہ پٹ تے ہوندا پاݨی اچ 10 توں 15 منٹ اونکوں گرم کر تے یعنی یا استعمال کیتا ونڄے تاں اوندا ہک قسم دا ایئں سمجھو قہوہ بݨا تے تاں ݙینہہ اچ سویرے شام استعمال کیتا ونڄے تاں شوگر کافی کنٹرول رہ ویندی ہے۔ اساں سئیں اے ٻئے علاج چھوڑ ڳئے سے، کیونکہ اے ٻئے انگریزی دوائیں تے آ ڳئے سے، ہیں وجہ کروں ساکوں افاقہ نہیں پہنچدا۔ میرا سئیں ہک یوٹیوب دے اتے چینل ہے، محمد عبداللہ فریدی دے طرفوں سرائیکی وسیب دا سنگت چینل دا ناں ہے۔ اونکوں مہربانی کر تے لائک کریسو تے شیئر وی کریسو تے رتے بٹن کوں وی دبیسو سئیں۔ ٻئے تہاکوں سئیں پودے ݙکھیندا ڄلاں۔ اے سامݨے سئیں پپیتے دا درخت ہے وے۔ اے سوہݨا سوہݨا ہک پپیتا وی لڳیا پئے وے۔ اے سامݨے پپیتا ہے سئیں اے۔ ٹھیک ہے نا سئیں۔ اے میرا سوہݨا دوست ستا پئے سئیں، میوزک چلائی پئے وے۔ اے سامݨے چھلکے پئن وے، جیڑھے اساں سارے دوست مل تے کھادے سے۔ تے اے اساں ہݨ چا تے ویندے پئے سے سئیں، جیڑھے دوست بچ ڳئن انہیں کیتے او کھوسن۔ اے سئیں تہاکوں ݙسیندا پیام، ایں اپݨا گریپ فروٹ دے ٻہوں سارے فائدے ہن۔ جیڑھے لوگ موٹے ہوون یا جنہیں دا کولیسٹرول نہ کنٹرول تھیندا پیا ہووے، تاں او اے لوگ کھاون، انہیں کوں ٻہوں زیادہ فائدہ پہنچسی۔ ٹھیک ہے نا، انہیں دی موسم ہے، بہترین ہن سئیں۔ تے اے سئیں وستی دا سوہݨا سوہݨا ماحول بہترین ہے سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ سئیں دے مختلف رنگ، سوہݨے سوہݨے رنگ، سوہݨے سوہݨے سئیں۔ اللہ پاک اے سئیں ساݙا دوست میوزک سݨدا پئے۔ عمیر وقاص، جیڑھے ایپکا دے فنانس سیکرٹری وی ہن۔ محمد عبداللہ فریدی دے طرفوں سئیں سوہݨے وسیب کوں، ساریں کوں سلام ہووے سئیں۔ جیڑھا ساݙے چینل کوں لائک کرو، مہربانی کریوے۔ ساݙے سرائیکی وسیب دی سنگت دے چینل کوں شیئر کریسو تے لائک we کریسو تے سوہݨے رتے بٹن کوں وی دبیسو چا۔ مہربانی ہوسی، شکریہ۔ اللہ سوہݨے دا سلام۔ جیوے پاکستان۔ اللہ حافظ۔